أنا في أتيس نما قرمات دبر ربنا واقر الدنيا قرمات دبر سفكات ملء الدنيا نتخيس جيران نتوني قرمات قد قبتي الدنيا تنخيس نما قرمات دبر أنا في أتيس ربنا واقر الدنيا والنسين قبت قرمات عجائبة لما والجالة وصو أتبراديم فيني جبان سلف تدايسن بهو جرا دوانا دديمو جرا قبينيا أركت دليدي لفات أبو جرا الدنيا تون سيقال دي فكنياف نهيرمت إما دبرتي بياربا جروها جنو تبي فيت جراتو آتاتو وجه قدنا جتني دليدني لفاتن يو قرار كر قد دبرتي لفا جنو يو قائس جنو المهم من جارة خبقنا نقول سين تونس لفاته من جارتي وهم دقوتي بيا غيسا جبن سلفته أصو إسين جالتو أصو إسين بوچو إن في الرأي خجرة إسات تجرجلا ما نسنيس ندبتي إيه وامي كدبتي إساس دبدي ما ناس دبتي الدنيا دا أكنا كبتي الموت جل مرات دوان سبرا دي مجرم ها نشرت الدنيا أكما والجالة جرتوتي جبل سنيزيرا أكما كبين يركتون جرتوتي الأبون زيرتي أكما فيا قباتون جرتوتي ركوبساتون زيرتي أكما والجالة جرتوتي ميك أول فونجي خرور فتي إنني سمالين جرادو جي إسيني سكس جتة بودر رولي غرغلا الدنيا تنقبتي يو خاول فورني باتي تكفتي ولي خجرة يو خاول ما فورن تاتي مالي فين كانتها يوجد مالي فين أنين كنين صلاة نين صومنا خيرين دلغا جارسي يوم ما نغرغلا يوجد قرمات خفته ربين أنا كأجل ترى المؤمن رافضتي وتدعونغورتي خسارتي ربي مالف كبيني ندور خسارتي ربي ما نركب خسارتي هنتاتو مكورا نما دبرو فتنا نما دبرو أنا في أتيس ربنا وأقول أكمل سينجي قرماته دبرو برباجسا نمني بنا برنوتا وقاسينو ولا تكسينيتي برتي أمتى بوتو برتي خنا خيس أمت حنك براتو خنا خيس قرمات أجرا يعني دبرة يعني خفا أتشين ولا تاني دبرة قرماني الدنيا لاني رمستين فكاتين أكما برنوتا سنلا ولا تاني دبرة ني قرب مرمات أجرا تاني دبرة قد لما أقسمت ديمتي قرماني الدنيا اتما آخرت الراقلت قرمات النبت نما تجالة تلابون جرا قبيني قبض أبو جرا يه ركوب ساتشو جرا وانت كالدنيا تنخيستي قرماتا ربنا كجو أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون سلمنا ما قنقوا آمنا جان نسالا نسوم منا خير دلي نقوا جان كان قانو تيسان مكور سياني جا ربي إيه قانو تقرماتا إسان نقول سياني جا أقل مكة إسان ديفنو سياني سيارة صلاة يقال دلقار سيارة سباسا سما تبرتيو تاتيس حجاب وفتي جارساس علي ساقوتي يه رب سداتي وهند دليدو خانا يوخا جارس مغيس غرغلي سيخ خاتي لبو افتف كنا يوخا قبين نما أركت سن أبدا هكذا قبدا الدنيا قرماتا أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون مالف ربي سمو كوريتي فيا قبض ركوة سفده قبين قبض سر رافوده بلتي بريدو قبض الراكي خمتو سيقوده سدفا علمو قبض ربده جرين خيخيسك مقرمته لا علمت علمنا ما أبقى مقرمي ملين بيكمو اسما صلاة إسا صومنو قبيني اسكا برجرو بلتين اس بريد دورا علمان اسكا جرو أكمين بيكم نمي إيمان نسا نمني أبقى قرماني تلوفي بيكم يرو غرتي قرماني تلوفي سن علمنا ماني بيكم ججو يا قرماتني غفا يا ندبر ربي انتنا فكيجي ولقد فتن الذين من قبلهم أنبيوتاس
rusuloota warra ergameef hunda ambiyaa warra dabre hunda mokkorree turree jedha rabbiin. Nama hunda mokkorree maaliif baaqaa callaa adda baasuuf warra dhugaan amanee fi warra imaanni isaa kijibaa sii arra salaattu jaarsi siiqa yookaan si garagala salaatti sanachi dhaabnaan qormaata fatanaa qofte takkitti tana beeku sii ibaada jiru dalagaan si dhaabbannaan dalagaan tee dhaabbannaan atiis ibaadaa dhaabnaan fatanaa qofte. Tanaaf rabbiin akkuma warra isiniin durraa mokkorreetti baaqaa callaa adda baasuudhaaf warra dhugaan amanee fi ka imaanarra gad dhaabbatuu fi ka gartee kijibu ka sobu akkuma ayata biraa rabbiin jemaal jibara ومن الناس من يعبد الله على حرف ورفين ترى ربي قبلوا جرا شرطي قلتي وان كان ربنا خنجي وان أركت سنة الحمد لله جاء وقوان سنبي أركتشو دبي وقوان سنبي وقام وقرمي سلاني شدابتا صومني شدابتا خيرين دوران دلقو شدابتي فتناقو فجيتو نمني تناف أبلي سخي أبلي تدية نعم قرمات دبرو ربنا وقل قرمات دبرون والما دبرت توك وان في هند ربي رانا دفتينا ما بيقوتي لما فانا ما أبسك أبوتي لما فا نما أبسك أبوتي نبي أيوب عليه السلام أما كل سديد مقرمه ilmaan torba qabuni dhabe manni rajjigee ilmaan dhuman qabeenya guddaa qaba tujjaara tureeni dhabe miskiina booda'ane kana qofatti noolle dhukkuba qaama isaa rabbii galakkisee dhukkubni sun hamma gartee namni hundirraa dheessu takkatti jaartii takkatti malee dhukkuba kana wajjiin obsee sabbaree ama 18 taa'e eegas booda dhukkubni qalbii dhiyaannaan rabbii isaa kadhatee rabbiin dirmatee fi ilmaan dacha deebisee fi qabeenya akkasitti deebisee fi waa hunda godheef obsi booddeen isaa gaariidha bultii sitti hammaattee jecha osoo boochuu hirriibas dhabdee nyaataas dhabdee rakkoo ofirra hin fidin nama si dhiisee fi si biraa deeme jecha irra hin gaddin alhamdulillah hoggaa wanni takka si dhufe nama obsa qabu rabbi naafatiis rabbi nu haa godhu innamaa yuwaffa as-saabiruuna ajrahum bighayri hisaab namni hundi hanqa dalageef galata galfama warri obse immoo hanqanaa galata isaanii namni beekun jiru rabbi malee tanaaf obsa rabbi nuuf haa kennu addunyaan fatanaan dhabdu addunyaan qormaata qabdi qormaata kana nama dabru rabbi nu haa godhu addunyaa laaltee nama bultiin tolteef laaltee nama qabeenya qabu laaltee nama fayyaa qabu laaltee nama ilmaan qabu laaltee ifit deebitee if laaltee boochitee hin gaddin waa hunda rabbi harkaa qaba hireessi isaan namaa tolcha qabeenya isaan namaa kanna hafudhatuus isa duraanis isumaa sii kanne hafudhatuus isa nama kana beekeetti amana rabbi nu haa godhuuti dheereessuuf dhiifama hada wallahu ta'ala aalam وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين لما جعلتون داف شير قولي